جودنا فيديونا ملسنا كومنت لا رانا كنسحقنا لما نم كي تخدو قدم يجين مالتي كلكم است 10 جيزه شيرنا كوبي لينكس تقول لي حنت جيزه غيرهم ليدا بايلا فيديونا راي معري نبا خبرو كرج علي نبا خبرو حرلنا لي حدا بافيتو منجستكو همزين ليلة لا رايكو يصبغ لنا الموصل له راي معري بلف سولنا لي قرنا مازر تاي همزي القبر له بنا قد ودين ህፃናት ስልክኩም ዓበይቲ አብለለው አይተቀምጡ ራይ ማዕራይ ናባኸብ ወይኔ ኻጉድ በልጥረጥልና ዘውዝኛ ቪዲዮ ሪና እንመለስና ኮሜንት ላራና ክንስሐቅና ለማንም ከይትኸዱ ጀግና ቢወደሳ አይቆንጂት እሷ ምንን ከላ አሉ sorry በጠዋት ረበሽኩሽ it's okay baby ቤቢ አንተ ጥያቄ ይጠይቅሽ okay continue ድንግል ነሽ ምን ነው እኔ ብቻ ነኝ ወንድ አልክ sorry ለጨዋታ ነው ብትል ይሻልሃል ትናንትና ያጋጠመኝ ልገርሽ Okay, let's go. ሌሊት ወደ ሰፈር የሄድኩኝ ሰይጣን የሚመስል ነገር መጣልና Oh my god. በስ ደነገጥከኝ እኮ ያስፈራል። መንግስት የለይልኩም ዲኩም ትጫወትና አለኩም ርዕስኻ ሐዲጉስ እግርኻ ልነከ ታሪክዩ سخم تولد تلقم سي عللت هاي النيرخون كويو ناي ترانسبورت باخا قالوني قتيل يوم كمت أربيانس بتقرنيا صرحو أي تواردنا حسادات خوينا ينام بيت خولو كويكم